حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ رسول اللہ علیہ السلام دی ہک عادت کریمہ ہے کہ آپ نہیں دا لفظ نہیں الیندے۔ کلمہ دے وچ آپ نے الایا، کلمے دے وچ الاوݨا اے تو ضروری ہے، ایمان دا حصہ ہے، ہر کہیں کوں الاوݨا پوندا ہے۔ عربی دے وچ لا، اردو دے وچ نہیں۔ ہاں، جیویں اساں آہدے ہیں لا الہ الا اللہ، اللہ عبادت دا لائق ہے اور اللہ دے سوا کوئی عبادت دا لائق نہیں۔ اشہد، میں گواہی ݙیندا، ان لا الہ الا اللہ، ہک اللہ عبادت دا لائق ہے اور اللہ دے سوا کوئی عبادت دا لائق نہیں۔ اے نہیں دا لفظ کلمہ توحید، کلمہ شہادت دے وچ الاوݨا، اے تو اسلام دا پہلا رکن ہے، اور ایندے نال تو بندہ مومن بݨدا ہے، اسلام دے وچ داخل تھیندا ہے۔ تو علی پاک فرمایا کہ کلمہ توحید دے کول علاوہ، کلمہ شہادت کول علاوہ حضور نے نہیں دا لفظ کݙاہیں نہیں الایا۔ آپ دی عادت مبارک ہے، جیڑھا بندہ سوال کرے، آپ کوں اوندا سوال پسند آئے، پورا کریندن۔ اگر آپ کوں پسند نہ آئے، منظور نہ ہووے، یا بظاہر او شے موجود نہ ہووے، حضور نہیں دا لفظ نہیں الیندے، خاموشی اختیار کریندن۔ ہاں، بحرین کول ہک بندے نے 90,000 درہم تحفہ ہدیہ حضور دی طرف بھیجا۔ 90,000 درہم اوں زمانے دے وچ، جتھاں ہک درہم نہیں لبھدا۔ نبی پاک علیہ السلام، ہاں، پورے کائنات دے وچ ایہو جیہا سخی، حضور جتنا سخی نہ پیدا تھیا ہے، نہ پیدا تھی سکدا ہے۔ تمام کائنات کول زیادہ بہادر، شجاع اور سب کول زیادہ جواد، سخی۔ حضور نے مسجد نبوی دے پاک مسیت دے اندر، جتھاں ہک نماز 50,000 نمازاں دے برابر ہے، اور وت امام، امام الانبیاء ہووے، آپ نے نماز پڑھائی اور مسجد نبوی دی چٹائیاں دے اتے 90,000 درہم رکھ کے عام اعلان کیتا کہ ہر بندہ جیڑھا وی حاجت مند ہے آ ونڄے اور اپݨے حاجت دے مطابق پیسے گھن ونڄے۔ لوگ پورے ݙیہاڑ آندے رہ ڳئے اور مصطفیٰ جان رحمت ونڈیندا رہ ڳیا۔ اے سخاوت، سخاوت دی کئی قسماں ہیں۔ ہک بندہ ہوسی، او بالکل 90,000 روپے تقسیم کر گھنسی، لیکن اوندے گھر دے وچ لکھاں روپے پئے ہوسن، بینک دے وچ کروڑاں روپے اوندے اکاؤنٹ دے وچ موجود ہوسن۔ ایہو جیہا سخاوت کہ گھر دے وچ ہک روپئی نہ ہووے تے ہتھ دے وچ ہزاراں روپے آ ونڄے تے بندہ ہک وی نہ چھوڑے، سارا اللہ دے ناں تے ݙیوے اور اونکوں توکل ہووے، یقین کامل ہووے کہ وقت کول پہلے روزی ملسی۔ ایہو جیہا سخاوت صرف حضور کر سکدے۔ نبی پاک علیہ السلام دے گھر دے وچ ہک روپئی وی موجود کوئی نہیں، 90,000 درہم ونڈا ݙتے نے۔ پیشی the time تھیا، ہک بندہ آ ڳیا، حاضر تھیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میکوں وی حصہ عنایت فرماؤ۔ حضور نے نہیں فرمایا، ہݨ تو کوئی نہیں، ہݨ تو سارا مال مک ڳیا، میں نہ ݙے سکدا۔ نہیں دا لفظ حضور نے الاوݨا نہیں۔ آپ نے فرمایا، ونڄ بازار، جیڑھی شے تہاکوں لوڑ ہے، جتنی لوڑ ہے، قرضہ چا، میݙے ناں تے لکھوا، او قرضہ میں لہا گھنساں۔ محروم نہیں لوٹایا، خالی نہیں ولایا۔ حضور دا دربار اڄ وی او دربار ہے۔ اگر کوئی بندہ وی خالی جھولی گھن کے صحیح عقیدے نال گھن ونڄے اور اتھاں کوئی وی شے طلب کرے تو اللہ دے خزانے مصطفیٰ دے ہتھ دے اتے تقسیم تھیندے پئین۔ ہر شے حضور دے دربار دے وچ مل سکدی۔ تو حضرت علی پاک فرمایا، حضور دی عادت نہیں الاوݨ دی نہیں۔ حضور دی سخاوت اے ہک علیحدہ موضوع ہے۔ آپ عجیب سخاوت دے نمونے پیش کریندن۔ کتاباں دے وچ لکھا کہ حضور ایویں وی کریندن، ہک بندہ اٹھ وچیندا ہے، حضور اوندے نال سودا بݨیندن، اے کتنے دا ہے؟ مثلاً اے 10 درہم دا ہے، 50 دا ہے، 100 دا ہے۔ جیویں اڄ کل مثلاً ہݨ ٹوڈے کار آ ڳئے، باقی شئیاں سکوٹر آ ڳئے وغیرہ، سواری دے شئیاں، اوں ویلے گھوڑا ہے، اٹھ ہے۔ حضور اوندے نال سودا بݨیندن، او جتنے پیسے مکاوے حضور ڳݨ کے ݙے ݙیندن، اور اوں کول او سواری گھن گھندن، آہدے پیسے ڳݨ۔ او جیڑھے پیسے ڳݨ گھندا ہے کہ واقعی پورے ہن، برابر ہن، حضور او سواری دے جیڑھے رسی ہے، او مہار، او وی اوندے ہتھ دے وچ ݙے ݙیندا ہے، پیسے گھن ونڄ، اے سواری اپݨے گھر نال گھن۔ ہݨ ایں جیہا نمونہ دنیا دے وچ کوئی ݙکھاوے، کوئی بندہ سکوٹر خریدے یا موٹر کار یا جانور اڄ وی ہے، ڳاں منجھ ہے، اٹھ وی ہن، وکدن۔ منڈی دے وچ جانور وی گھنے تے ولا اونکوں پیسے وی تے جانور وی ݙیوے، اے تساں گھن ونڄو۔ ایہو جیہا سخاوت دا نمونہ تساں کتھائیں نہ سݨا ہوسی، اے سخاوت مصطفیٰ دی ہے۔